هزار خان بجاراڻي وڏو نالو ٻڌو تان ڪهڙن ڪهڙن ٻڌو هٿ مٿي کڻو ته ماري تان. او يارو غوثپور جون سڄيون زمينان سون ايڪڙن جي تعداد ۾ انهن جون. M P A M N A seat تي رهڻ وارو، پروٽوڪول ۾ گهمڻ وارو، او يارو ڪراچي ۾ جنهن جا بنگلا، لاهور ۾ جنهن جا بنگلا، اسلام آباد ۾ جنهن جون مالاتون، جهازن تي پرواز ڪرڻ وارو، پر جيڪڏهن ان ماڻهوء ۾ دين ناهي، نماز ناهي، اسلام ناهي، قرآن ناهي، مسجد ناهي، يارو ڏسو ته ڪيڏو زندگيء کان بيزار ٿو ٿئي جو پنهنجي ئي بنگلي ۾، پنهنجي فليٽ ۾، پنهنجي فليٽ جي ڪمري ۾ پهريون پسٽل کڻي زال کي ٿو فائر ڪري ماري، بعد ۾ پاڻ کي گولي هڻي آپگهات ڪري خودڪشي ڪري ٿو ماري ڇڏي. اها حالت. خدا جا ٻانهو ڪجهه سوچو. مان ويو هوم بني عاقل، مون کي هڪڙي نوجوان جي تصوير ڏيکاري، چيو سائين هي مالدار پيء جو مالدار پٽ، پر ايڏو زندگيء مان بيزار ٿيو جو زيرو ميٽرو گاڏي ڪرولا ڪاهي وڃي سکر پل تي پڳو آهيان، اتي گاڏي بيهاري ڪري درياء ۾ ٽپو ڏني، اڄ تائين لاش ئي نه مليو آ، اڄ تائين ان جو جنازو ئي نه ٿيو آ، اڄ تائين ان کي قبر ئي نصيب نه ٿي آ. مان پڇا ڪئي مان يارو ڏيو حال احوال دين اسلام نماز مسجد قرآن هئي هن جي زندگيء ۾؟ چيائين نه سائين هي بي دين هو، بي نمازي هو، مسجد ۽ قرآن کان پري هو. مان چيو يارو پوء اهو ئي ماڻهو ڪيئن نه خودڪشي ڪندو، ڪيئن نه بي آرام هوندو، جيڪو بي دين آ اهو پريشان آ. ها الله قرآن ۾ فرمايو آ، ومن اعرض عن ذڪري فان له معيشة ضنڪا ونحشره يوم القيامة اعميٰ. وڏي آواز سان هو ماستر منظور نالو ٻڌو ٿا؟ بي دين آ، راڳيندڙ آ، لعنت وارو پاسو ورتو اٿئي، ايڏو زندگيء مان بيزار پنهنجي ئي بنگلي ۾ پاڻ کي گولي هڻي ماري. ۽ هي ويچارا حافظ هي عالم هي قرآن وارا هي مسجد وارا ڪيڏا خوش، ڪيڏو آرام تن، ڪيڏي فرحت تن. يارو مان ٻانڌيء ويم، مان اتان جي پيشمام کان پڇا ڪيم، گهڻي پگهار ٿي؟ مون کي ڏاڍو خوش ٿيو نظر اچي، مان چيو 15 20 هزار پگهار هوندس. چيائين ته سائين ابراهيم ساڍا 5000 پگهار آ. مان حيران ٿيم، مان چيو ههڙي مهانگپ جي زماني ۾ توکي ساڍا 5000 پگهار پورت ٿي ٿي وڃئي؟ چيائين هائو سائين. مان چيو زال ۽ ٻچا ٻار به اٿي؟ چيائين هائو سائين. مان چيو پوء يار مهينو نڪري ٿو وڃئي. يارو مسڪرائي کلي ۽ تبسم ڪري اهڙا لفظ چيائين جو اڄ تائين مون کان نٿا وسرن. چانڊيو صاحب چيائين ته نماز جي، مسجد جي، قرآن جي، دين اسلام جي، رسول الله جي سچي غلاميء جي، الله جي فرمانبرداريء جي ايڏي ته برڪت آ، ايڏي ته برڪت آ. سائين ابراهيم پنجن هزارن ۾ سڄو مهينو ته ڪڍي ويندو آ پر 500 ويسيء جي لاء به بچائي رکندو آهيان. عزيزو! دين ۾ آرام اٿو، اسلام ۾، نماز ۾، مسجد ۾، قرآن ۾، بي دينيء ۾ تباهي اٿو، بربادي اٿو، خودڪشيون آهن. ماڻهو پاڻ کي پاڻ مارن ٿا. اهي وڏن وڏن پئسن وارا، وڏا وڏا زميندار پاڻ گوليون هڻي پاڻ کي مارن ٿا. زهريون کائي پاڻ کي پاڻ مارن ٿا. عزيزو! ڪڏهن ملان ڪنهن مولويء خودڪشي ڪئي آ؟ ڳالهايو نٿا؟ الله جي ذات جو قسم آ ملان مولوي حافظ عالم ته پنهنجي جاء تي پر مان گرنٽي سان ٿو چوان ڪنهن نمازيء به خودڪشي نه ڪئي هوندي ڇو ته سڪون ۾ آ. الا بذڪر الله الا بذڪر الله تطمئن القلوب او چانڊيو صاحب نماز ۾ الله معراج جو مزو رکيو آ نبي سائين فرمايو رب وعدو ڪيو آ او پيارا! نبي محمد ڪريم جيڏا به تنهنجا امتي ڏکارا مرد يا مايون امتي يا امتيايون نماز ۾ بيهندا ويندا، منهنجو وعدو آ مان انهن کي اهڙو مزو نصيب فرمائيندومان جهڙو روبرو تو محمد ڪريم کي پنهنجي زيارت ۽ ديدار ۾ مزو نصيب فرمايو آهي. وڏي آواز سان، اڃا ايماني جذبي سان، اڃا دل جي گهراين سان. تڏهن نبي سائين فرمايو، الصلوة معراج المؤمن، نماز مؤمن جي لاء معراج آهي. ڪڏهن هيئن ڏٺو اٿو؟ الله ويٺي ويٺي ماڻهو ڪو سلام ڪري السلام عليڪم ورحمة الله، ائين ڪڏهن ڪنهن ڪيو؟ سمجهانء ٿو ڪا ڳالهه. ويٺي ويٺي ڪاڏيو ادريس ڀڄي ويو، وڏو ڀاڄوڙو آ. ائين ويٺي ويٺي ڪو ڪندو سلام؟ ڳالهايو ئي نٿا؟ نه. چريو چوندس ماڻهو. پر نماز ۾ ماڻهو ڇو ٿو سلام ڪري اها خبر آ توهان کي؟ نبي سائين اها سمجهائي هيئن ڳالهه. سائين جن فرمايو جيڪو نماز ۾ بيهي ٿو الله اڪبر ٿو ڪري اهو دنيا ۾ آهي ئي نه، هاڻي اهو معراج تي ويو. وڏي آواز سان اڃا ايماني جذبي سان. او منهنجي پياري نبي فرمايو جڏهن نماز پوري ٿي ٿئي پوء هاڻي سلام ٿو ڦيرائي امام السلام عليڪم ورحمة الله السلام عليڪم ورحمة الله يارو جماعتي او چانڊيو صاحب او اعتبار چانڊيو جي ڳوٺ وارو مبارڪ هجي جو تان معراج ڪري خير سان عشق فرش تي آيا. الله جي ذات جو قسم آ اسان کي به پريشانيون اينديون آهن، اسان به ڪڏهن ڪڏهن غمگين ٿيندا آهيون، پر نماز ۾ بيهندا آهيون ته ڪل درد دور ٿي ويندا آهن. نبي سائين جن جڏهن معراج ڪري موٽي آيا، سائين تو جڏهن به غمگين ٿيندا فرمائيندا اذن يا بلال، اذن يا بلال، اذن يا بلال، او بلال اذان ته ڏي، الله اڪبر الله اڪبر الله اڪبر الله اڪبر، اشهد ان لا اله الا الله، اشهد ان لا اله الا الله، اشهد ان محمد رسول الله، اشهد ان محمد رسول الله، حي علي الصلاة، حي علي الصلاة، حي علي الفلاح، حي علي الفلاح، الله اڪبر الله اڪبر، لا اله الا الله. وڏي آواز سان سائين فرمائيندا، او بلال آذان ڏي، مان محمد ڪريم کي دل تي مونجهه ڪارو ٿيو آ، اذا حزبه امر بادر الي الصلاة، جڏهن به نبي سائين جن ڪنهن مسئلي جي ڪري غمگين ٿيندا ها، نماز جي طرف متوجه ٿيندا ها، نماز پڙهندا ۽ فرمائيندا ها، قرة عيني في الصلاة، مان محمد ڪريم جي دل جو ٺار به نماز آ ته اکين جو ٺار به نماز آ. سائين فرمايو شريف منهنجو اکين جو ٺار، منهنجي دل جو آرام نماز ناهي. الله توهان جي لاء به وعدو ڪيو آ، توهان منهنجا امتي به جڏهن به غمين ۽ پريشان ۽ مايوس ٿيو يڪدم نماز جي طرف متوجه ٿيندا ڪيو، الله نماز ۾ ڪل درد، ڪل پريشانيون، ڪل توهان جون تڪليفان رفع دفع ڪرڻ فرمائي ڇڏي. عزيزو! نماز جا پابند ٿيو، الله جي ذات جو قسم آ آرام ئي آرام نصيب ٿيندو، فرحت ئي فرحت نصيب ٿيندو، انشاء الله چو نماز پڙهندا، چو انشاء الله ٻچن ٻارن کي به نماز پڙهائيندا. هي جهيڙا، هي جهڳڙا، هي مسئلا، هي مسائل، هي پريشانيون، هي بيماريون، هي سڀ ان لاء وڪوڙي ويون جو اسان رب جو در ڇڏيو آ، رب جي نماز ڇڏي آ. او يارو موٽي اچو الله جي در تي، او يارو الله جي نماز پڙهو. وڏو سڪون اٿو نماز ۾، وڏي فرحت اٿو. مان امڙين ۽ ڀينرن ۽ نياڻين کي به عرض ڪندم ته گهرن ۾ نماز جي پابندي ڪيو. غم ۽ پريشاني ۽ مايوسي توهان جي ويجهو ئي نه ايندي. توهان ڀائرن کي به عرض ٿو ڪيان، او يارو! نماز جي پابندي ڪيو. نبي سائين فرمايو، الله جو وعدو آهي جيڪو به نماز پڙهندو، الله سائين ان کي 24 ئي گهنٽا ڏينهن رات معراج جو مزو يعني آرام ۽ فرحت ۽ سڪون نصيب فرمائي ڇڏي. پڙهندؤ نماز؟ نه پڙهندؤ ته بيچين رهندؤ، پريشان رهندؤ، خودڪشيون ڪندؤ، آپگهات ڪندؤ. هاڻي ڇا ٿيو سکر ۾ همراهه پنهنجي پريمي مائيء کي ورتيون آيو. اچ ته خودڪشي ٿا ڪيون، درياهه ۾ ٽپو ٿا ڏيون. همراهه ڇوري ٽپو ڏنو، مائيء وري دل نه جهلي، مائي وري رشڪو ڪرائي پوئتي ٿي موٽائي. تباهي بربادي آ، دين کان دوري آ ته ايئن حالت آ. عزيزو! ته انشاء الله اڄ ارادو ڪيو جو نماز پڙهنداس. دين جو ٿنڀو اٿو نماز. الصلاة عماد الدين پڙهو ته سهيون. ٻڌائڻ مان دعا ٿو گهران. الصلاة عماد الدين. سائين جن فرمايو نماز دين جو ٿنڀو اٿو. ومن اقامها اقام الدين جنهن نماز قائم ڪئي ان دين جو ٿنڀو قائم ڪيو ومن ترڪها فقد هدم الدين مرد هجي يا مائي نبي سائين فرمايو جيڪو نماز نٿو پڙهي اهو مان محمد ڪريم جي دين جو دشمن ايڏو بڻيو جو ڌڪ هڻي مان محمد ڪريم جي دين جي ٿنڀي کي ڊاهي ڦٽي ڪين يارو جيڪو دين جو ٿنڀو نبي سائين جو ڊاهي ڦٽي پوء اهو ماڻهو خوش رهي سگهندو؟